Conduire. Ça, il aime conduire. Ça, il aime conduire, il conduit bien. في بيرتوتا هذاك الوقت كانوا مازال كاين شنابط تاع la mairie. Il passe à une vitesse exagérée. Il lui siffle الشمبيط هذاك. ما حبس اسماعيل. قلت له واش لا تحبس. حبس. Il a fait une marche arrière. Il est revenu. حبس قدام ذاك الشمبيط. بايع له ذاك الشمبيط كواغط. ذاك يورا له كواغط كدا شاف كدا هيك بايع له. كما أدى العماري فريضة الحج والعمرة أكثر من مرة. عرف عنه دوامه في الطاعة واجتنابه المعصية. حج زوج خطرات ودار واحد قريب 10 عمرات. كان كل رمضان يروح يعقب 15 يوم تاع رمضان، يعقبهم في الحج، يدير عمره ويجي ويشوف يدخل la veille تاع العيد، خاطر il a transité par Genève باش يعيد كل عيد، يعيدوا مع العائله. الناس وحاج والاخر كان نقول لك عليه انسان عمره ولا شرب الخمر، عمره ولا شرب الخمر. مصلي، كنا نصليو في كل جماعة في les Pins Maritimes. كان يحب هذاك المسجد هذاك تاع les Pins Maritimes، كنا تماتيك نصليو. Parce que انا حضرت له كي كنا نروحوا، كيما قال لك خويا، c'est une personne qui ne boit pas. Bon, il fume، يتكيف. كان Dunhill، يحب Dunhill، il fume, mais la boisson, l'alcool ou autre chose, c'était pas son rayon. سنة 1988 بدأت خطوات العماري تحسب، وأصبح قليل الظهور رغم الاحتياطات التي اتخذها الجنرال. هو كان عاد يقول jusqu'à 88, c'est-à-dire 88. ما ذيك الخطر ما يقدر بعدك راح رحل خلاص، عاد ما يجيش القهوه، عاد ما يجي والو. شوف كلش عادي، يروح العمل تاعو يجي، فهمتي، كان عنده الوقت يروح يمارس، قلت لك يمارس فهمت الرياضه. كان حتى حكم الرئاسه تاع واسمو تاع النادي، il était président du club à l'époque, donc كان فهمتي diriger le club مع بلاد الحومه. في بداية التسعينات وبعد توقيف المسار الانتخابي وبداية الأزمة في البلاد، غير إسماعيل مكان سكنه ونقل عائلته من حي بلفور الشعبي نحو إقامة الجيش بالسعيد حمدين بعد تهديدات طالته والعائلة. كانت بدات شوية les attentats, il commençait déjà à y avoir beaucoup de. Une fois sa fille, أمال وقيلة ولا واحدة منهم، elle avait vu une personne واقفة قدام ال poteau devant la maison, juste en face, une personne qui est restée un bon moment تما واقفة. قال لي كي دخلت بنتي قالت لي بابا كاين واحد السيد كان هنا واقف واحد جوج سوايع وهنايا واقف و ما كاشو. كي قالت له ما كاشو، قال لي انا قالت لي ما كاشو dis le bien moi je suis parti. C'est là qu'il a été سكن في الاخر في سعيد حمدي، شويه سعيد حمدي، il y a un endroit où que les militaires, c'est tout. C'est simple, sur l'autoroute, en face de Queenham, ولا كاين la DRS, en face كاين des villas, des grandes villas تاع l'armée بالعسا وكل شيء. ما نحش moi j'allais, je rentrais parce que je الاخر téléphoné, je rentrais. Il habitait là-bas. Il était plus en sécurité pour lui et pour ses enfants. خلى زوج حراس في الدار. وهذوك الحراس هذوك مساكن والفوا مع ولاد الحومه. هو كان داير bâche à eau هذاك الوقت هذا، كانت فهمت الماء كان شوية مفقود، كانوا هما الدراري يعطوا لهم الماء، بصح الارهابيين كانوا يعسوا حتى وين كاين السلاح. وهذاك النهار خلاو حتى نهار واحد راح من الحراس هذوك راح permission، بقى واحد وحده، جاو ليه باسمه، خرج مسكين دايم الله، الله يرحمه. جا هو مع العشيه، جا مع العشيه، كانوا مع السلطات حبوا فهمتي ينسركليو الحومه كامل وقاعدين منا، parce que قال لك راهم غير هنايا يكونوا غير منا من الحومه. نطق هو قال لهم لا، قال لهم هذه ça c'est mon travail، قال لهم هذه خدمتي. 15 يوم من بعد ال réseau كامل طاح. Il a récupéré même les deux calaches اللي داوهم، parce que داو les deux calaches. شهدت الجزائر عشرات الاغتيالات لمثقفين وصحفيين وضباط سامين في الجيش، فضلا عن المجازر الجماعية التي ارتكبها الإرهابيون في القرى وفي المداشر، لتدخل الجزائر في حمام الدم.